بسم الله الرحمٰن الرحيم سر ماروي داستان ستون جني لاء ٿياس لنگڙيائي لوء ۾ تني تان تر جيترو پلڪ نه پڇياس جھروڪن جھوريو هيون ڪوٺين آئون ڪٺياس مارن مونجهه مياس نه ته ماڙين ماريس ڪينڪي جني لاء ٿياس لنگڙيائي لوء ۾ جن جي لاء آئون پنهنجي لوء ۾ وطن ۾ لنگڙيائي اٻالي ڦاٽل ڪپڙن ۾ ٿيس هيء پنهنجي مائٽن کان ٿورا ڏک ڏوراپا پئي ڪري. تني تان تر جيترو پلڪ نه پڇيانس. انهن ته تر جيترو، ذري جيترو پلڪ ڪنهن گهڙيء ۾ به ڪانه پڇا ڪئي. جهرو ڪن جهوريو هيون. انهن مهلن منهنجي دل کي ڏاڍو جهوريو. ڪوٺين آئون ڪٺيانس. هن ڪوٺين جيڪو آهي سو مون کي ڪهي ڇڏيو. مارن مونجهه مياس. مارن جي لات لڪيء مون کي انهيء مون کي مونجهائي ماريو. نه ته مارين ماريس ڪين ڪي. اهي جيڪي ماريون يا محلات يا قيد جيڪا انهن مون کي ڪونه ماريو. مارين ماريس ڪيرن ڪي، مئس مارن لاء، ڪر لهندا ڪڏهن منهنجي اچي ماء، سانڀيئڙا سنداء، ويٺو واجهه وجهي هيون. مارين ماريس ڪين ڪي، ان عمر جي مارين هن کي ڪونه ماريو، مئس مارن لاء، هي مارن جي لاء ئي مئي. ڪر لهندا ڪڏهن منهنجي اچي ماء، اي منهنجي ماء ڪڏهن اچي ڪا هي منهنجي خبر چار لهندا. سانڀيئڙا سنداء اي رفيق آئون تنهنجائي ويٺو واجهه وجهي هيون. منهنجي دل جيڪا سو تنهنجي جي سان ملڻ جي لاء موقعي جي تلاش ۾ آهي. ويٺو وجهي واجهه ويٺو واجهه وجهي هيون پر ۾ پنهوارن ات اڪنڊي آهيان پاور ۽ پرين ٻي نه ڪنديس ڪن وينديس وطن سامهون ئي. ويٺو واجهه وجهي هيون منهنجي دل جيڪو آهي سو موقعو جي تلاش پئي ڪري پر ۾ پنهوارن انهن پنهوارن سان ملڻ جي لاء ات اڪنڊي آهيان پاور ۽ پرين پاور ۽ پنهنجي محبوبن جي لاء تمام گهڻي اڪنڊي آهيان سڪي سڪ ۾ آهيان ٻي نه ڪنديس ڪن ٻي ڪانه ٻڌنديس وينديس وطن سامهون آئون وطن ڏي ضرور وينديس وينديس وطن سامهون ملير منهنجو ماڳ، ڏٿ چونڊينديس ڏيهه ۾ ساڻ سرتين ساڳ، ته مون سنئون سڀاڳ، جي ويجهي ٿيان ور کي. وينديس وطن سامهون ملير منهنجو ماڳ، اهو ملير منهنجو ماڳ آهي، منهنجو مڪان آهي، آئون اتي ضرور وينديس. ڏٿ چونڊينديس ڏيهه ۾، اهو ڏٿ، اهي جهنگ جا ميوا يا ان وغيره، ساڻ سرتين ساڳ، ان پنهنجي سرتين سان گڏجي اهو ڏٿ ۽ ساڳ چونڊينديس پنهنجي وطن ۾، ته مون سنئون سڀاڳ، جي ويجهي ٿيان ور کي، جي پنهنجي مڙس کي رڳو ويجهي ٿيان ته چئبو ته منهنجو ڀاڳ ڀلو چئبو. جي ويجهي ٿيان ور کي ته سڀاڳوم سنئون، نت نت آهي نئون، مون کي پسڻ پنهوارن جو. جي ويجهي ٿيان ور کي، جيڪڏهن آئون مڙس کي ويجهي ٿيان ته سڀاڳوم سنئون، ته چئبو ته منهنجو ڀاڳ ڀلو چئبو. نت نت آهي نئون، هر هر آهي نئون تازو، مون کي پسڻ پنهوارن جو، پنهوارن جو ڏسڻ. پنهوارن پاٻوهيو، وريا واهوندا، ساريم سيڻ سيد چئي، گاڏيليون ۽ گوندا، ڀر ڀٽن هوندا، ڀونگا ڀڙ ڀتار جا. پنهوارن پاٻوهيو، پنهوار خوش ٿيا، وريا واهوندا ۽ بهار جون هوائون لڳيون آهن. ساريم سيڻ سيد چئي، گاڏيليون ۽ گوندا، ته مون پنهنجا سيڻن کي سيد ٿو چئي ته ساريم سيڻ سيد چئي، گاڏيليون، اي ٻيرن جا وڻ ۽ گوندا، اي ڦرن جون واريون، ڀر ڀٽن هوندا، ڀونگا ڀڙ ڀتار جا، منهنجي ڀڙ ڀلاري مڙس جا ڀونگا ڀر ڀٽن هوندا، معنيٰ اي ڀٽن جي ڀر ۾ هوندا. پنوارن پاٻوهيو ڪي وس واهوندن، لٿو سيء لطيف چئي، ٻڌو فن ڦرن. پاور ڏنيون پٺيون، ننڍن لوراپن، عمر ان اگوندري. پاسي ڪانڌ ڪتن، اهي ٿا ڪورين ڪنوري، سرتيون مٿان سسن، کائور کٿيون خاصيون، اوڄي اتي اچن، ڪڍيو پيڻ ڪهن، ملير گهرجي ماروي. پنوارن پاٻيوريو، پاٻوهيو، پنوار خوش ٿيا، ڪي وس واهوندن، اي واهوندا جيڪي آهن سي وس ٿي ويا، معنيٰ مينهن وسيا آهن، بهار جون هوائون لڳيون آهن. لٿو سيء لطيف چئي، ٻڌو ڦن ڦرن، لطيف سائين ٿو چئي هاڻي سيء ختم ٿيو آهي ته هنن جا جيڪي ڦر آهن گهيٽن جا، انهن ڦن معنيٰ اهي متارا ٿيا آهن. پانور ڏنيون پٺيون ننڍن نوراپن، اهي ننڍا جيڪي ڦر آهن انهن پٺيون ڏنيون آهن معنيٰ اها ان ڏني آهي پانورن ۾. عمر ان ان اگوندري، اي عمر اها ان جيڪا اسان جي اگوندري آهي يا معنيٰ اسان جا غم فڪر معاشي مسئلا سڀ حل ڪندي آهي. پاسي ڪانڌ ڪتن، اي پاسي ۾ اسان جا مڙس جيڪي آهن سي ڪتين پيا، ڪترين پيا. اهي ٿا ڪورين ڪنواري يا نرم ان جيڪا ٿا ڪترين پيا، سرتيون مٿان سسن، اهي منهنجون سرتيون جيڪي آهن انهن سسن تان معنيٰ جيڪي ننڍا جيڪي آهن ڦر آهن انهن تان کائور کتيون خاصيون اوڄي اتي اچن، کاور ۾ ڀليون کٿيون اوڄي سبي معنيٰ اهي اڻي اتي کڻي ايندا آهن. ڪڍيو پيڻ ڪهن، ملير گهرجي ماروي. ته اهو پيڻ ڪڍيو انهن منجهان. هاڻ پيڻ جيڪو آهي سو هڪڙو پروسيس هوندو آهي ته ڌاڳي کي پڪو ڪرڻ لاء چانورن جي هڪڙي پيڄي ٿيندي آهي، انهيء منجهان جيڪو آهي سو ان کي ٻوڙيندا آهن. پوء سڪي ويندي آهي جنهن مهل ته انهيء ۾ وري کنوراڻ ٿيندي آهي. پوء اها کنوراڻ ڪڍڻ جو جيڪو عمل هوندو آهي اهو آهي ائين ڪڍيو پيڻ. پيڻ پيا ڪڍن ۽ ائين پيا چون، ملير گهرجي ماروي ته اسان کي ماروي پنهنجي ملير ۾ کپي. پنهوارن پاٻوهيو ڪي واهوندن وس. عمر انهيء ڏيهه جا ڏوٿين ڏنم ڏس. وليون وڻ ڦلاريا، لولر نڱيو لس. آڻيو وجهن آهوري، سندا ٽوهن ٽس. ميوا، مڃر، ماکيون، سڀڪا چکن چس. مارين ويهه مس، ملير گهرجي ماروي. پنهوارن پاٻوهيو، اي پنهوار خوش ٿيا آهن. ڪي واهوندن وس، اي واهونديا جي وسڪارا ٿيا آهن. عمر انهيء ڏيهه جا، ڏوٿين ڏنم ڏس. اي عمر انهيء وطن جا، مون کي ڏوٿين اهي ڏٿ چونڊيندڙن مون کي ڏس ڏنا آهن، ٻڌايو آهي انهن. وليون وڻ ڦلاريا، وليون ۽ وڻ جيڪي هتي ٻوڪيا آهن. لولر نڱيو لس، لولر جمايو کؤنرو نڪرندو آهي، چئي ٿو اهو نڱيو لس، اهو جام پيدا ٿيو آهي. آڻيو وجهن آهورين، سندا ٽوهن ٽس، جي مال جي آهورن ۾ ٽوهن جا جيڪي آهن سي ٽس معنيٰ ڍڳ کڻيو اچي ان ۾ وجهن. ميوا مڃر ماکيون، ميوا، گونچ، ماکيون، سڀ ڪا چکن چس، سڀ ڪنهن شيء منجهان هي ذائقو چکن پيا. مارين ويهي مس، ملير گهرجي ماروي، هيء ماروي جيڪا سا انهي مارين ۾ عمر جي مارين ۾ لاچار ويٺي آهي، هيء اسان کي هتي ملير ۾ کپي. آئون ڪيئن ڇڏيان سومرا، ٿين پنهوارن پچار، جڙ جني جي جان ۾، لڳي ريء لوهار. ميخون محبت سنديون، هينئڙي منجهه هزار، کارو پاڻي کوهرين، سنجيائون سوار. عمر چاريان ان جا، ٻڪر شال ٻيهار، پکا ۽ پنهوار، ڏٺي مون ڏينهن ٿيا. آئون ڪيئن ڇڏيان سومرا، تن پنهوارن پچار، اي سومرا انهن مارن جي آئون ذڪر ڪيئن ڇڏينديس. جڙ جني جي جان ۾، لڳي ريء لوهار، جن جون ميخون منهنجي جان ۾، دل ۾ لڳيون پيون آهن، بنا لوهار جي. ميخون محبت سنديون، هينئڙي منجهه هزار، انهن جي مک، ميخون عشق جون، پيار جون، منهنجي دل ۾ هزارين لڳل آهن. کارو پاڻي کوهرين، اهو ننڍا کوهه جيڪي آهن، ان کي کوهر چئبو آهي، ان جو پاڻي کارو، سنجهيائون سوار، ان جو ٻڌائي پيو ته انهن سويل ئي ان مان ڏول سان ڪري ان مان پاڻي ڪڍيو آهي. عمر چاريا ان جا ٻڪر شال ٻيهار، اي عمر آئون انهن جي ٻڪريون شال ٻيو دفعو وڃي معنيٰ هتان وڃان ته وري انهن جا وڃي چاريان. پکا ۽ پنهوار ڏٺي مون ڏينهن ٿيا، اي جهوپڙا ۽ پنهوار اي مارو ماڻهو ڏٺي مون ڏينهن ٿيا. پکا ۽ پال کڻي ڪنهن خون ويا، مون سين ڪري ڪال مارو نه موٽيا. پکا ۽ پال، اي جهوپڙا ۽ تنبو، کڻي ڪنهن خون ويا، ڪنهن طرف هليا ويا آهن، مارن جي ڳالهه آهي. مون سين ڪري ڪال، مون سان غضب ڪري، مارو نه موٽيا، مارو مون وٽ وري آيا ڪو نه. پکي منجهه پرياڻ، مارن مڙئي جوکيو، ڪالهه پنهوارن لڏيو، وريو ڪو نه وٽان، عمر انهين ساڻ، منهنجو وڃي روح ريهون ڪيو. پکي منجهه پرياڻ، اي پرياڻ صلاح مشورا پئي ٿيا، پکي منجهه مارن مڙئي جو ڪيو، انهن مارن گڏجي جيڪو پاڻ ۾ ڪيو. ڪالهه پنهوارن لڏيو، وريو ڪونه وٽان، هي ڪالهه جيڪي هن تي پنهوارن صلاح مشورو ڪري لڏيو آهي، وريو ڪونه وٽان، هن وٽان ڪو به مون وٽ ڪونه آيو. عمر انهين ساڻ، منهنجو وڃي روح ريهون ڪيو، اي عمر منهنجو روح انهن سان گڏ دانهون ڪندو پيو وڃي. عمر ٿيم اپار، ورهيو وٽيندس ڪن سين، سي ڏوٿيئڙا ڏور ٿيا، تڳا جن تنوار، سٽائون سنگهار، کوهن تان کڻي ويا. عمر ٿيم اپار، ورهيو وٽيندس ڪن سين، اي عمر مون وٽ ورهيه وڇوڙي جا درد تمام گهڻا آهن، وٽيندس ڪن سين، هاڻ اهي ڪنهن سان آئون اورينديس؟ سي ڏوٿيئڙا ڏور ٿيا، تڳا جن تنوار، جن جي تنوار، جن جي ذڪر تي آئون جيئان پئي، اهي ڏوٿيئڙا ته پري هليا ويا. سٽائون سنگهار کوهن تان کڻي ويا. اهي سٽائون، اهي رسا جيڪي آهن سي سنگهار، اهي ڌنار پنهنجي کوهن تان کڻي ويا. اهي رسا جن سان ڏول سان پاڻي ڀريندا آهن. ٿوهر، کوهر، ٿر، جت ساٺي گانء سٽيون. چارين ٿيون چاهه پيو، ڦوڳن پاسي ڦر. ڪيئن لهنديم ڪر، جيئن مارو پاڻ اپاريا. ٿوهر، کوهر، ٿر، ٿوهر جو ڪنڊيدار وڻ ٿيندو آهي، کوهر، اهي ننڍا کوهه، ٿر، اهي ٿر، جتي ساٺي گاهه ۽ سٽيون، جتي 60 پرهين وارا کوهه، اونها کوهه ۽ سٽيون ۽ پاڻي ڀرڻ جا رسا. چارين ٿيون چاهه پيو، ڦوڳن پاسي ڦر، هي ماروئڙيون جيڪي آهن سي پنهنجن ڦرن کي انهي چاهه مان شوق منجهان، ڦوڳن پاسي، ڦوڳ هڪڙو جهنگلي ٻوٽو آهي، ان جي پاسي ۾ پيون چارين، ڪيئن لهنديم ڪر، جي مارو پاڻ اپاريا. مارو پاڻ ئي اپاريا آهن، انهن جو ڪو پار پتو ڪونهي يا اپاريا معنيٰ گهڻن ڪمن وارا آهن، هاڻي اهي منهنجي ڪيئن خبر چار لهندا. پکا پنوهارن ڏي، ميوا مڃر مڪ. عمر ات ات اڪنڊيو، حال هماري حق، لوئي ۽ لڪ، سمن سپيرين سين. پکا پنوهارن ڏي، ميوا مڃر مڪ. پنوهارن جي پاسي يعني ملير ۾ ميوا، مڃر، گونچ، مڪ، مڪ پيرون، اهي چئي ٿو پکا آهن. عمر ات اڪنڊيو، حال هماري حق، اي عمر منهنجي دل حالت تمام بيقرار آهي، هماري حق مڙس جي لاء. لوئي ۽ لڪ، سمن سپيرن سين. منهنجو محبوبن سان اهو لوئي ۽ لڪ جو واعدو ٿيل آ، معنيٰ عصمت جو ۽ چادر جو. ايء نه مارن ريت، جيئن سيڻ مٽائين سون سين. قضا آنديس ڪوٽ ۾، ڪنديس ڪانه ڪريت. پکن جي پريت، ماڙيء مور نه مٽيا. ايء نه مارن ريت، اي مارن جو دستور ئي ڪونهي. جيئن سيڻ مٽائين سون تي، ته پنهنجا محبوب سون تي جي بدلي ۾ مٽائي ڇڏين. قضا آنديس ڪوٽ ۾، هن قسمت مون کي هن ڪوٽ ۾ آنديو آ. ڪنديس ڪانه ڪريت، ڪپر ڪانه ڪنديس. پکن جي پريت، ماڙيء مور نه مٽيان. جيڪا پکن ۾ جهوپڙن ۾ جيڪا مون کي محبت ملي آهي، اها ماڙيء سان آئون هرگز ڪونه مٽائينديس يا آئون وسارينديس ڪانه. ماڙيء چڙهي ڏٺام، پکا پنهوارن جا. هڪ اڳي ئي سهڻا، ٻيو ويتر مينهن اٺان. ڪهڙا ڏوهه ڪيام، جيئن هو ملير، آئون ماڙيء. ماروي ٿي چئي، ماڙيء چڙهي ڏٺام پکا پنهوارن جا. ماڙيء جي انهيء کڏ تي چڙهي چئي ٿي، مون ڏٺا پريان پنهوارن جا، اسان مارون جا پکا، جهوپڙا. هڪ اڳي ئي سهڻا، هڪڙا اڳي تمام سهڻا، ٻيو ويتر مينهن اٺان، ٻيو وري ان جي مٿان جي مينهن پيا آهن. ڪهڙا ڏوهه ڪيام، مون ڪهڙا گناهه ڪيا، جيئن هو ملير، آئون ماري، جيئن هو مون جيڏيون ملير ۾ آهن ۽ آئون هتي ماڙيء ۾ قيد آهيان. ماڙيء چڙهي سومرا، آئون هڏ لڄاڻي. هٿان منهن مهاريين، پائور جو پاڻي. ٻولي ٻاٻاڻي، وٺي شال ويڙهه پيهان. ماڙيء چڙهي سومرا، آئون هڏ لڄاڻي. اي سومرا جيڪو تون مون کي هتي ماڙيء تي اچي چاڙهيو آهي، آئون هڏ لڄاڻي، آئون صفا شرمسار ٿي وئي آهيان. هٿان منهن مهاريين، پائور جو پاڻي. هيء پائور جي پاڻي مان مراد آهي عزت، اها منهنجي هٿن سان ضايع نه ڪرائجئين. ٻولي ٻاٻاڻي يا اباڻي معنيٰ لڄ، انهن جي زبان، وٺي شال ويڙهه پيهان، آئون شل اهي سلامت کڻي انهي ويڙهي ۾ وڃان. تني ساڏو هن سڌ مران، ڏنگا جني ڏار، ڀوڻي ساڻ ڀتار، پائور پيرون چونڊيان. تن ساڏو هن سڌ مران، اهي ڄاريون جيڪي آهن انهن جون پيرون، انهن جي لاء سڪان پئي، ڏنگا جني ڏار، جن جا ڏار جيڪي آهن سي ٽار جيڪي آهن سي ڦڏا آهن. ڀوڻي ساڻ ڀتار، انهي پنهنجي مڙس سان گهمي ڦري، پائور پيرون چونڊيان، انهي پائور ۾ هوند پيرون پئي چونڊيان. ڪا جا پر پنوهار، ڪن ويڙهي جا وڻن سين، ڪپيو ڪهاڙن سين، ڏاريو رکن ڏار، تن سڪن ڪهڙي سار، ته ڪي اٺا مينهن ملير تي. ڪا جا پر پنوهار، هي مالوندا ماڻهو جيڪي آهن سي ڪهڙو انهن پر ڪئي آهي، ڪن ويڙهي جا وڻن سين، هي ويڙهي جا هي مارو ماڻهو وڻن سان ڪهڙو حشر پيا حشر پيا ڪن، ويڌن ڪئي اٿن. ڪپيو ڪهاڙن سين، ڪهاڙن سان وڍيو، ڏاريو رکن ڏار، هي ٽاريون وڍي ڇڏيون اٿن. تن سڪن ڪهڙي سار، ته ڪي اٺا مينهن ملير ۾. ته انهن سڪل ڪاٺين کي ڪهڙي خبر ته ملير ۾ ڪي مينهن وسيا آهن. جي وڍي وڻ جدا ڪيا، ڌريائين ڌار، تن سڪن ڪهڙي سار، ته ڪي اٺا مينهن ملير تي. جي وڍي وڻ جدا ڪيا، جيڪي وڍن وڻن کي وڍي انهن ڌار ڪري ڇڏيو آهي زمين کان، ڌريائين ڌار، اصل کان، يا ڌريائين ڌار معنيٰ زمين کان ڌار ڪيو اٿن. تن سڪن ڪهڙي سار، ته ڪي اٺا مينهن ملير تي. انهن سڪل ڪاٺين کي ڪهڙي خبر ته ملير ۾ مينهن وسيا آهن. هاڻي هي ڪاٺيء جي ڳالهه ناهي، پر هن کي پنهنجي به شڪايت آهي ته مون کي هنن جيڪو آهي سو ائين ڪري ڇڏيو آهي جيئن آئون سڪل ڪاٺي. مون کي اهڙو هنن جدا ڪري ڇڏيو آهي. جي وڍي وڻ جدا ڪيا، ڌريائين دور، تن سڪن سندي سور، اڀر اوڪائي ويو. جي وڍي وڻ جدا ڪيا، ڌريائين دور، جيڪي ڌرتيء کان انهن دور دور تائين وڻن کي وڍي ڇڏيو آهي، تن سڪن سندي سور، انهن سڪل ڪاٺين جي سور ۾ درد ۾ اڀر اوڪائي ويو، ڪڪر آيو پر اوڪائي ويو، وسڻ ڇڏي ڏني معنيٰ بنا وسڻ جي واپس هليو ويو. سڻ جي اهڃ اک تيان، سومرا سندان. لکين ٻڌن لوئيون، ٻيا ويڙهين ويڙهين واهيران. سيئي سنبريام، عمر آئون آٽي مران. سڻ جي اڃ اک ٿيان، سومرا سندان، اي سومرا جيڪڏهن آئون هنن جا توکي اڃ انهن جون نشانيون تو جيڪي ظاهر ڪريان. لڪين ٻڌن لويون، هي چيلهه کي لويون ٻڌندا آهن، ٻيا ويڙهين واهيرا آهن، هنن جا واهيرا، هنن جا آکيرا يا پکا انهي ويڙهن ۾ آهن، جهنگن ۾ آهن. سي ئي سنبريام، اهي مون کي ياد پيا آهن. عمر آئون آٽي مران، اي عمر آئون ته هوند سڙيو پئي مران. وهيان ٿين وٿاڻ، ڏوگها ئي هئان جي، سي ئي ڀيڻيون ڀاڻ، موٽي ماروئڙن اڏيا. وهيان ٿين وٿاڻ، هنن جا وٿاڻ جيڪي آهن سي هاڻ آباد ٿي ويا آهن، آسودا ٿي ويا آهن. ڏوگها ئي هئا جي، جيڪي غير آباد ٿي ويا هئا، سي ئي ڀيڻيون ڀاڻ، اهي ڀيڻيون ۽ مڪان، موٽي ماروئڙن اڏيا. ماروئڙا موٽي آيا آهن ۽ اچي انهن کي آباد ڪيو اٿن. وائي، ماروئڙا، ٿر، جهل، يا الله، مينهن وسائين، گوندر لاهين. ماروئڙا، ٿر، جهل، اهي مارو جيڪي آهن سي ٿر جي پاسي، يا الله، اي الله سائين، مينهن وسائين، گوندر لائين، مينهن وسائي ته هنن جا ڏک غم لهن. نه ڪو راهر ڏيهه ۾، نه ڪا جهل نه پل، هن وطن ۾ نه ڪو محصول آهي، نه ڪا ڪا روڪ ٽوڪ آهي. ساريو سانڀيئڙن کي اچي آب اڇل، پنهنجن رفيقن کي ياد ڪريو، اکين منجهان پاڻي پيو اٿلي. والله اعلم.